به نام خدا. سلام علیکم دوستای عزیز، امیدوارم حال دلتان عالی باشد. خوش آمدین به برنامه جذاب و دیدنی امروز ما. دیگه قسمی که در ویدیوی قبلی هم گفتم که دفعه که جاغوری میدم، می‌خوایم تمام کارهای جاغوری یاد بگیرم، از قبیل قورتی پختک دو، نان پختک دو، خب خیلی چیزای دیگر یاد گرفتم و امروز رسید نوبت گاو وش کدو که می‌خوایم برم گاو وش کنم. از امی حال بگم که خیلی ترسیدم، چون اولین باره که ما می‌خوایم برم وش کنم، خیلی میترسم. خدا کنه که مر قلقه نزنه. دیگه شما هم بیننده باشین، سیل کنین، اگر بچم رسمک دم نخندین در مه. دیگه اینالی از اینجا شروع کنم. خیره، خیره. بسم الله. خب دوستای عزیز، باش که ما شروع کنیم. بسم الله. سلام بالای، خوبی؟ از کجا شروع کنم؟ شکر، خوب. تو بگر که مر نزنه، خب؟ بسم الله الرحمن الرحیم. نمیله؟ نه، نه، خیلی. تو روی شو سخت نه، سر لک نه. ما برم به طرف بچم سر شی لخ شون کنم. آره. ما پیش برم، پس برم. یا خدا، بسم الله. دوستای عزیز دیگه. بسم الله. ما ترس بخورم. نمی‌زنه، نه؟ او مرتضی لالای بیا، یگان کار کنه نه که ما بش کنم. خو دوستا، هر کار کردم مار اجازه نداد دیگه. اینالی اینجی سیو آورده که او بخوره. هر قدر کوشش کردی نشد. وای. ما چم چرا قدر امروز ما بد شم ده، خیلی قدر ما بتنستم بش کنم دیگه. واقعا کاری ده ها. کیه؟ ای خدا، چیز که دم امروز. متاسفانه ما نتونستم بش کنم دیگه. از اول می‌خواستم یاد بیرم گاو بش کدو، ممکنه د یگان خانه عروس شم که گاو داشته باشه. اینی قدر تنستم بشکنم. مرتضی لالا را تو چرا گرفته، چرا ایله ننی؟ فرار نکنه؟ خب. او بالای تو چقم گاو تربیه کده. ای گاو تربیه. ما چون مثلا خیلی شوق کدم. خیلی شوق کدم که ایره بشکنم، نتونستم. نه، او نیشت ماره. نمیره، نه، قبول کلا نمیره. خو ما بلده گاو چقس خیال کدم. نه، نمیره، این آدم بیگانه نمیره. هوشیار، خیلی هوشیار. آره دیگه. هوشیار، اگه نه میله دیگه کن یا این بس نه. مچم. آدم بیگانه رو نمیله. آره. دیدی چرا نه؟ آره، آره. پس ما هم ترس خوردم دیگه، گفتم مار قلقه نزنه. نه، نمی‌زد خو، یک شما یک کم ترس خوردم. آره. خب، شو میارم. ما چه بود؟ به به، شکل سیکو. سلام، چقدر چیز بکن؟ قدغو؟ اوه، دوستای عزیز، سی که اینی پشک هم دره. دیگه نام ازی قدغو ایشته، نمی‌فهمم چرا. کجا موری؟ از مکتب به خدا اینی پشک کسته دلیره. برو. خب دوستای عزیز، متاسفانه که نتونستم نان پختک دوره، بسراق پختک دوره، دیگه کارا رو یاد گرفتم خیلی هم زود، اما واقعا گاو بشکدو خیلی سخته، خصوصا خب د وطن تمام کارایش سخته، اما ای گاوداری مشکلات خود را دره، زحمت ده کار دره و ای که بوری گاو بشکنی، خدا چقدر ما ترس می‌خورم. ترس نخور. خب خیر، ما این طرف باید استاد شونم. خب پای خو را دوم خو از ما بال می‌کرد. خیره، تو چیز کمک پخش شده، تو ترس نخور، باید استوار میشی. خب دیگه ما زیاد ترسنده بودم اولین بار. ترس نخور، کمک پخش بال می‌تونه که تو می‌تونی که بشکنی، دسته زیش نشو. که اولین بار که ما گاو بشکدم، اینی قدر بشکدم. خب خیلی تشکر دوستای عزیز که تا لحظه بیننده بودین. متاسفانه که نتونستم، اما کوشش کنم که آینده بتونم بشکنم. دیگه ما خود خو خیلی قوی احساس می‌کردم و فهمیدم که هر کار که ما شروع کنم، او را باید ما موفقانه ختم کنم و یاد بگیرم. دیگه گاو بود، شاخ بود، نتونستم، ما هم بچم راست بودم، ترسنده بودم دیگه. یعنی بقدر یم دیگه. خداحافظ فعلا.